خدمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساری ریکویسٹ ہے، سارے چینل کوں مار کے جلدی جلدی سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے گھنٹی نشان کوں پریس کر کے اڄ کرݨ مزیدار ویڈیو شروع۔ یار ݙیکھو میں، اے سارا ویندا پئے، دوست ویندا پئے گرمی تے چکر چکر لاوݨ۔ ہوئے دی پارک دے ویندے پئے تے۔ آ ٹپا اوئے۔ ٹپا، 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 میں کہ پیار جیاں ویوراں کوں سین ݙکھاواں۔ ٹپیا، ٹپیا، ٹپیا۔ نہ بچہ۔ اے تیݙے کم نہیں ہے بچہ، اساں استاد جی سے۔ اے نچدا کھڑے ڈھانسا۔ اے شاباش جی، ٹپیا، ٹپیا، ٹپیا۔ لہہ ڳیا پائے، ٹپیا میں آ۔ دھکا لوا سارا دوست، دھکا لوا، دھکا لوا، دھکا لوا، دھکا۔ دھکا لوا۔ میں تہاکوں آکھ پت یوٹیوبر بندہ، میں پیارے پیارے سین گھندا رہنا، انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کریسی۔ ڄلدے تے بوہے والی پارک دے وچ۔ ہالے بھرا جلدی جلدی چینل مار کے سبسکرائب، ونڄ ملدے تے بوہے والی پارک دے وچ۔ ݙیکھ سارا ٻیا دوست چڑھے، او ہیݨا کمزور ہے۔ اوئے مرے، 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 ہالے یوٹیوبر دی مݙی نہیں ملی۔ نہیں ملی، نہیں ملی ہالے۔ ہالے حکومت ݙیکھسی۔ اوئے دھکا لوا مرے۔ نہیں چڑھدی یار۔ نہیں چڑھدی، نہیں چڑھدی، نہیں چڑھدی، نہیں چڑھدی، نہیں چڑھدی۔ نہیں چڑھدی۔ یار، چڑھدا پئے، چڑھدا پئے، چڑھے، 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 اے شاباش جی۔ میں چڑھاں۔ چڑھدا کون ہے؟ چڑھو۔ چلاندا کون ہے؟ اے چڑھدے پئے دوست۔ بوتل پیندے پئے سے نا، تے گرمی دا قہر۔ بوتل کیتی ودے اپݨے شہروں۔ ݙیکھو، بوتل پیندے پئن ویور، بوتل پیندے ست بسم اللہ، اساں اکلے اکلے پیندے پئے سے۔ اڄ کوشش میں کریساں ݙو ولاگاں دی، ݙو ولاگ بݨیساں، کیوں لمبا ولاگ ہک بݨایا تساں تھی ویسو بور، مطلب ڳالھ تاں اے ہے۔ ٹھیک ہے ویور، تو سپورٹ ساکوں ݙیوݨی ہے۔ اساں اے موٹر سائیکل چائی ودے تے انشاءاللہ ٻئے دفعہ کار، کار ہوسی، کار، ڈبل ڈور کار ہوسی، تو ساکوں سپورٹ ہوئی دفعہ۔ سارے یار دوست گرمی تے ٻݙے ودن تے کوئی ہنی مون تے ڄلسوں۔ ویور ہݨ ہک گلاس پیتی ٻیٹھے سے، ہݨ ݙوجھا ݙوجھا گلاس پیندے پئے سے، ساݙا دوست چھکی ماری پئے۔ ایں بوتل نوں چھکی ماری پئے، جیویں کݙے نہ ݙٹھی ہووے میݙی شے۔ پتے بوہے دو، بوہے دی پارک مارک جیویں ماحول ہے، ݙینہہ کوں نکتے ودے ݙٹھے نے، بالکل ݙینہہ گرمی دے کارن کتا ہی نہ نکسی، اساں نکتے ودے سے۔ کتا ہی اپݨی چھاں دا سیڑا کھول۔ اساں ایݙی گرمی تے نکتے ودے، ساکوں شوق ہے نا۔ اصل ڳالھ ہے، اصل ڳالھ اے ہے ویور۔ تے میں ݙو ولاگ شوٹ کریساں، ویندے سے بوہے دی پارک دی ونڄ ملدے سے۔ انشاءاللہ تھوڑا جیہا اتوں والا شوٹ کریساں، جا ٻیا ولاگ آسی، او انٹرٹین والا ولاگ۔ اے بھرا چکے سے، اے گھوٹا موٹا پیتے سے، گرمی کولوں ٻݙے ودے سے، بوہے دے شہر وی آ چکے سے۔ ہݨ ویندے پئے سے بوہے دی پارک دے وچ۔ انشاءاللہ اتوں دا ماحول ݙکھیندے سے، جیویں ماحول بݨدے۔ گرمی دا قہر ہے۔ اے تہاݙی محبت کول ودے سے، میں انہاں کوں چاہتا نہ، نہ۔ اے محنتاں شنتاں کر، پیراں دے ہتھ رکھے میناں دے اتے۔ بجا نہ مار، پیراں دے ہتھ نہ رکھوے نے۔ اوئے یار، اڄ نوں اے مرو۔ آوے لٹیا بلا خدا دی۔ ݙو گلاس پی کے آندی پئی۔ ڄلدے پئے۔ ڄلدے پئے، ڄلدے پئے۔ اے سارا دوست موٹر سائیکل چلیندا پئے۔ اے نے گھوٹے والے کول آ تے نمبر لکھا کھڑا ایندے۔ اوکے، ونڄ ملدے تے بوہے دی پارک وچ، انشاءاللہ۔ 2000 years later. ہر مطلب ولاگ بورنگ بݨایا، اڄ خوبصورت جاہ، دوستاں کوں گرمی توں ساݙ پڑ کے آیا۔ دوستاں دے پیراں تے ہتھ رکھے، میں خوبصورت جاہ ݙکھاواں ویوراں کوں۔ ویور بالکل بور تھی وینا، ہݨ پیاری لوکیشن تے آیا کھڑاں، بوہے دی پارک تہاکوں ݙکھاواں پچھلا ماحول۔ یہ دیکھو، یہ دیکھو، ہمارے دوست گرمی کولوں ٻݙ رہے ہیں، مطلب ٻیٹھن تے۔ یہ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت ماحول ہے۔ ہم ہی چکر لگا رہے تھے، ہم ہی چکر لگاتے ہیں، آپ کو نال نال دکھاتے ہیں۔ کجھ کجھ اردو آتی ہے، جنگ بن گھندے تھے۔ ٹھیک ہے ویور، ہر کوئی ݙیکھ ٻیٹھے تھی، گرمی دے قہر ہن، چھاں تے ٻیٹھن دا۔ میں انہاں کوں ویور آہدا رہ ڳیا، میں آہدا رہ ڳیا، جو توں دیگر دا کترا ویڈیو میڈیو بݨیسوں، کوئی ولاگ دا کوئی پیارا جیہاں سین ہی بݨیسوں۔ انہاں آکھ ساݙا تاں میچ اچھا نہ آ جائے۔ گرمی کولوں ٹر پئے تے۔ انشاءاللہ اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، اچھا لڳے چینل سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑے۔ بھلا ایں پارک پوری دی پھردے تے ٹردے تے ݙوجھا ولاگ بݨیندے، وݙا ولاگ نہ بݨیندے، لمبا ولاگ 15، 20 منٹ دا بݨ ویسی۔ ولا خوبصورت لوکیشن کولوں اتھاؤں کولوں سٹارٹ کریسوں ݙوجھا ولاگ۔ تے ݙکھیسوں انشاءاللہ ݙوجھے ولاگ کتھاں کھاندے پیندے تے کتھاں کتھاں ویندے، کتھاں نہاندے دھوندے، گرمی کولوں ٻݙے ودے سے۔ تے ݙوجھے ولاگ دی انتظار کرݨے۔ انشاءاللہ ملسوں نویں ولاگ۔ اللہ حافظ۔